بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين اما بعد بسم الله الرحمن الرحيم سلام عليڪم علي جي ابن ابي طالب جي نوراني لقبن سان توهان جي سامهون حاضر ٿيا آهيون هڪ سو پندرهن لقب پڙهياسين توحيد ۽ عدل جي گلستانن جي فضائن کان جيڪي باغ عطر بيز آهن، اهي علي ابن ابي طالب جي مڪتوبات ۽ خطبات سان آهن. هڪ سو سورهن نمبر لقب اهل عراق ۽ شام ۽ حجاج جي سربراهه آورده سردار سردار جيڪي آهن انهن جي مد مقابل ۾ انهن جي مد مقابل ۾ حلق ۾ ۽ اٽڪجڻ وارا، حلق ۾ ڦاسجڻ وارا، ان کي ڏکيو لڳڻ وارا علي ابن ابي طالب آهن. پيغمبر مجتبيٰ جا چچا ۽ نبي مجتبيٰ جا ڀاء علي ابن ابي طالب آهن. زمين تي خدا جا شير، ڪائنات لاء باران رحمت، دشمن لاء پيغام اجل علي ابن ابي طالب آهن. جود و سخا جي چاٻي ۽ ڪليد علي ابن ابي طالب آهن ۽ سخي علي ابن ابي طالب. هدايت جي چڪي جي ڪلي علي ابن ابي طالب تاريڪ راتين ۾ چراغ هدايت علي ابن علي ابن ابي طالب آهن. عقلن جا جوهر علي ابن ابي طالب آهن. قوت گويائي جا سمندر علي ابن ابي طالب آهن. جنگ جي شعلن ۽ شاميانن ۾ حشر برپا ڪرڻ وارا به علي ابن ابي طالب آهن. لذتن کي منقطع ڪرڻ وارا علي ابن ابي طالب، چمڪندڙ چنڊ ۽ آفتاب ام القريٰ مڪي ۾ مهمان نواز سردار علي ابن ابي طالب، عظيم ترين خوشخبري عطا ڪيل علي ابن ابي طالب آهن، دنيا کي طلاق ڏيڻ وارا علي ابن ابي طالب آهن، جنهن دنيا سڄي ڪري علي ابن ابي طالب جي سامهون آئي ته سلام ڪيون علي ابن ابي طالب کي چوڻ لڳي ته سون ۽ چاٻي جون چاندي جون چاٻيون مون وٽ آهن مون سان عقد ڪيو مولا فرمايو متعارف ڪرايو چيائين ته آئون دنيا آهيان علي ابن ابي طالب فرمايو ته غزو غيري جنهن ٽي طلاقون ڏنيون آهن ڪنهن ٻئي کي دوکو ڏي علي کي دوکو نه ٿي ڏئي سگهي اهو علي ابن ابي طالب آهن آخرت کي دنيا تي ترجيح ڏيڻ وارا علي ابن ابي طالب آهن. عقلن کي پروان چاڙهائڻ وارا علي ابن ابي طالب آهن. طولاني همت والا علي ابن ابي طالب آهن. هر بلندي جي سواري جي زين تي سوار ٿيڻ وارا علي ابن ابي طالب آهن. جنهن جي فتويٰ مسند تقويٰ کي جنهن جي پناهه ملندي آهي اهو علي ابن ابي طالب آهي. دنيا ۽ اسان تقويٰ جي آڙ ۾ لڪون ٿا ليڪن خود تقويٰ ۽ پرهيزگار صوم و صلات هن اهل بيت ۽ علي بن ابي طالب جي جي پناهه ۾ آيون آهن جنهن جي ڪري انهن جو برهم اڄ تائين باقي آهي جنهن جي ڪري مؤمنين شوق ۽ ذوق سان ان کي ادا ڪري رهيا آهن والحمد لله رب العالمين.